قرآن کریم اٹ چنکو مختصر و سورت، ہندا سورت الکوثر ءِ۔ دا ہمو سورت ءِ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم اسہ وار اس ارشاد فرمائفے۔ حضور فرمائفے، ہرا بندغ سہب انا تینا کاروبار ءِ ہنا، دکان ءِ ہنا، کھیتی باڑی ءِ ہنا، اسہ وار اول اٹ درود شریف ءِ خوانا، اوڑان پد حضور فرمائفے، مسہ وار سورہ کوثر ءِ خوانا، آخر اٹ وا درود شریف ءِ خوانا۔ خواجہ فرمائفے، دا بندغ خسارہ ٹی مفک۔ حضور فرمائفے، دا بندغ خسارہ نقصان والا مفک۔ مدینہ منورہ غان خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم پیش تمنگے، اسہ میل ہیٹ آتا کھر اسے۔ حضور داتے خنا، سورت الکوثر ءِ خوانا۔ اوڑان پد بسر، پیشیم نا ٹیم، پیشیم نا نماز مسجد اٹ خوانار۔ صحابہ کرام آک ارفیر، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دا حیوان تے خناس، سورت الکوثر ءِ خواناس۔ خواجہ فرمائفے، ہرا بندغ وخت اس کھر اس خنا، اوڑان پد اسہ وار اس سورہ کوثر ءِ خوانا، دا کھر اٹ اخس کہ ہیٹ میٹ حیوان آکو، ہر پٹ ئنا بدلہ ٹی اللہ اودے ثواب اسے۔ سورت الکوثر دا ہمو ٹائم نازل مس، نبی کریم صلی اللہ علیہ وسلم نا حضرت اماں خدیجہ رضی اللہ عنہا تو نکاح مننگے۔ حضور نا چار مسڑو، نرینہ اولاد آک سلپنگو۔ قاسم فوت مننگے، عبداللہ فوت مننگے۔ عرب نا تہٹی دا دستور اسکہ، ہرا اسٹ نا نرینہ اولاد آک سلیپس، اودے پاریرہ مقطوع النسل، ابتر، کہ دادے مونا نسل اف اور دادے منحوس سمجھارہ۔ کس نا اراٹی کہ مسڑ اس مسکہ، او اٹ وخت اسکا اراغان پیش تمتوکا کہ مخلوق ءِ انت مون نشان ایتیوہ، انتئے کہ مار اف۔ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ تنگ کننگ، تنگ کننگ، او اسہ سیٹ مجلس آتے ٹی دا ہیت شروع مس کہ نم دا محمد رسول اللہ غان انت کن پریشان ارے؟ مشرکین آک تین تو پاننگو، دادے نسل اف، معاذ اللہ، دانا نسل اف مونا۔ حضور نا فرزند آتیان عبداللہ پیدا مننگے، فوت مننگے۔ ابو لہب اونا تینا الہ بھاز خوش مننگے حضور نا خلاف بننگ اٹے۔ مشرکین تا مجلس اسے ٹی پاننگے کہ المعاذ اللہ، نم پریشان مفبو، ابتر محمد۔ حضور صلی اللہ علیہ وسلم نا المعاذ اللہ جڑ کاٹے، نم انتکن پریشان مریرے؟ حضور اکرم صلی اللہ علیہ وسلم اندا پریشانی ٹی ءِ۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمائفنگے، اسہ وخت اس حضور نن تو تولوک ءِ، حضور نا زی آ رقت طاری مس، وحی نا بھاز بھلو بوجھ اس اسکہ۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمائفنگے، نن حضور تو تولوک، خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم آ غش طاری مس، رقت طاری مس۔ واپس کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نا طبیعت برابر مس، حضور مخا۔ ارفین تہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نی مخاس۔ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائفے، اللہ کنے اسہ سورت اس نازل فرمائفے۔ سورت انتے؟ اللہ جل جلالہ ارشاد فرمائفنگے، انا اعطیناک الکوثر۔ اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے کنا نبی پاک صلی اللہ علیہ وسلم، اے ساقی کوثر، اے شافع محشر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک هو الابتر۔ اے کنا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نی پریشان مفیس، اللہ نے کوثر عطا فرمائفنگے، اللہ نے کوثر تننگے۔